اور یہ عظیم حدیثے۔ ابو نجیح، عرباض ابن ساریہ رضی اللہ تعالی عنہ گوشی، یک رندے نبی صلی اللہ علیہ وسلم مارا واز کت۔ ہنچی وازیا کہ دلاں ترس یاتک اور چم کہ استیں ہرس بیتاں، یعنی مردماں، صحابہ کرام گریت، اثر بیتاں سرا ہمیں وازے۔ تو گوشگ بی، یا رسول اللہ، اے اللہ رسول، تو اے واز، انچیں وازے مرچی بزاں تو مارا یلہ کنگ روگا ئے۔ پرچی بازیں انچیں واز بیتگا نبی صلی اللہ علیہ وسلم کہ صحابیاں چاہاں چہ اندازہ جتا کہ یک، یعنی مردمے کہ مردماں یلہ بکاں، آخری گپا چتو جنت، چی گوشیت، تو ہمے ڈولیں وازے مرچی تو کت۔ فاوصنا، اے اللہ رسول، مارا ہنگا وصیت بکن دگے۔ تو ادا صحابہ آنی حرصا بچاریں، صلی اللہ علیہ وسلم، نبی صلی اللہ علیہ وسلم گوما۔